پیارے دوستو، پردیس وس کولوں کوئی نہیں ویندا۔ پردیس ونڄݨ واسطے انسان دیاں مجبوریاں ہوندین، اور اڄ دی اے ویڈیو خاص طور تے پردیسی دوستیں واسطے خاص تھیوݨ آلی ہے۔ ہک چھوٹی عمرہ دے ٻال تے ٻہوں ساریاں ذمہ واریاں ہن گھر دیاں، اور حالات غربت ٻہوں اوکھے کر ݙتن۔ اوں پردیس دو تیاری کیتی ہے، جݙاں اپݨا سامان پیک کیتے سی، سارے نال مکلا کے آخری ٹائم اپݨی ماء دو ڳئے۔ اپݨی ماء دے پیریں تے ہتھ رکھ کے ماء کوں ݙو ٻول الیندے تے کیا آہدے، اور اے ویڈیو پوری جیڑھا دوست ݙیکھسی، امید ہے میݙے دوستاں کوں ٻہوں پسند آسی۔ تے او پتر ماء نال مخاطب تھی کے ٻولے تے کیا آہدے سئیں۔ ہو دل نال اجازت ݙے امڑی، میݙی اڄ پردیس تیاری ہے۔ او میݙے سر تے بار ہے غربت دا، نالے گھر دی ٻہوں ذمہ واری ہے۔ کوئی تھین خطاواں معاف کریں، تیݙے نال جو عمر گزاری ہے۔ ہتھ نال کھوا چا اکمل کوں، او تیݙے ہتھ دی روٹی او پیاری اے۔ او ٻڈھڑی ماء رو کے اپݨے پتر کوں آہدی اے، میݙا پتر، ہک توں ہی تاں میݙا سہارا ہاویں، میݙا ہکو ہک پتر ہاویں۔ توں وی میکوں چھوڑ کے پردیس ویندا پئیں، میں تیݙے بعد کیویں گزریساں؟ ماء رو کے اپݨے پتر کوں جواب ݙیوے تے کیا آہدی ہے سئیں؟ میݙا چن پردیسی جو ویندا پئیں وو، اتھاں کون کریسی خیال میݙا؟ تیݙے ٻاجھ ݙسا مٹھا پتر میݙا، ٻیا کون آ پچھسی او حال میݙا۔ پردیس دے پندھ ٻہوں اوکھے ہن، ہاویں گھر دا لاݙلا ٻال میݙا۔ جتھ پیر ہووی اتھ خیر ہووی، شالا جیویں اکمل لال میݙا۔ پتر پردیس دو روانہ تھی ڳئے اور چند عرصے دے بعد گھر رابطہ تھیندے پتر دا، تے گھر آلے پردیس دے حوالے نال پچھدن کہ ݙسا تیݙی کیویں گزردی پئی ہے؟ تے او اپݨے گھر آلیں کوں حال لیندے پردیس دا تے کیا آہدے سئیں؟ کوئی کہیں دا نئیں پردیس دے وچ، پیا اوکھا وقت کٹیندا ہاں۔ جݙاں یاد آندی اے وطناں دی، میں رو رو کے ٻݙ ویندا ہاں۔ نہ غربت ہوندی تے نہ رلدا میں، ٻیٹھا رب کوں دھاہیں ݙیندا ہاں۔ او پردیس اچ رل رل اکمل میں، ودا وطن کوں یاد کریندا ہاں۔ تے ول او ٻڈھڑی ماء فون فون چا کے اپݨے پتر کوں پیغام ݙیندی ہے، اور پیغام ماء دا پتر واسطے، پردیسی پتر واسطے۔ تے ماء رو کے فون تے ٻول پووے تے کیا آہدی ہے سئیں؟ کݙاں آسیں میݙو او پتر میݙا، ٻیٹھی ڳݨدی روز ݙینہواراں میں۔ تیݙے فوٹو چم چم لال میݙا، پئی روندی زارو زاراں میں۔ میݙا پتر ٻڈھیپا سر تے، نمی ٹر سڳدی لاچار ہاں میں۔ میݙا اکمل جلدی آوݨ کر، تیݙی مونجھ کولوں بیمار ہاں میں۔ ماء دی بیماری دے بارے سݨ کے پتر کوں ٻہوں تانگھ تھیندی ہے گھر دی، اور او ٹکٹ گھن کے واپس آوݨ دی کوشش کریندے۔ کجھ ݙینہاں لڳ ونڄن، جݙاں گھر واپس آئے پتر، تاں ماء ایں دنیا توں ٹر ڳئی ہئی، ماء دنیا تے نہیں رہی۔ پتر ماء دی قبر تے ویندے، ماء دی قبر تے سر رکھ کے رو کے اپݨی ماء کوں آکھے تے کیا آہدے سئیں؟ ہک واری امڑی او ٻول تاں سہی، تیݙا ہر ہک حکم منیساں۔ تیݙے ٻاجھ امڑی میݙا کون اے ݙس، کیکوں دل دے حال سݨیساں۔ چھوٹی عمراں دے وچ ݙکھی ݙے ڳئیں، ݙس کیویں بھار میں چیساں۔ توں ول آ وعدہ اکمل دا، میں وت پردیس نہ ویساں۔